واقعی جالب حیات من. تئاتر کانیبادام برای نورسان تا 14 ساله آزمون نوشتن واقعی جالب را اعلان می‌کند. جالبترین واقعی حیات خود را نویسید و به ما فرستید. مؤلفان قصه های جالب صاحب تحفه های جالب می‌شوند. جالبیت واقعه، اسلوب نوشتن و مختصر بیانی افضلیت دارد. نوشته خود را طریق وایبر، واتساپ، تلگرام به رقم 918 53 06 56 روان کنید یا به تئاتر کانیبادام آورده دهید. انمی ماه سپتامبر اکتبر از طرف تئاتر دولتی شهرنو به نام توفیق فاضل و آزمون نوشتن قصه های جالب اعلان شده. شنیدگی بدید. به نظرم همین اعلامش همین گوشه اطلاعاتی هم تصمیم‌گیری بودن. نماینده‌های تئاتر همین گوشه رو اهمیت میدن. هر زمان اعلام ها پیدا میشه. یعنی به دقتی و یک چند نفر خوانندگان ما در همین آزمون اشتراک کرده بودن. امروز نمایندگان تئاتر به نام شهری ما به نام توفیق فاضل و خود دیرکتوری تئاتر کابیر و فیرجان اینجا اشتراک دارن تا که نمی خواننده‌های فعال مکتب که در آزمون اشتراک کردن باز پاسنامه‌های خود سرفراز کردند. خوشبخت شریف سلامت کردن ممکنه ما برای خانشویتون موفقیت میبا بگذار همتون همیشه فعال باشتون و ما بیشتر و بیشتر توفیق آورده تیمون شما رو سرفراز کنیم. من این آزمون را از رادیو کان دفعه شنیده واقعی جالب خود را به رادیو کان دفعه و تئاتر شهری کانیبادام به نام توفیق فاضل و پیشکش نمودم. بار دیگر شما به اصراری می‌نداری می‌کنیم از نام همه خوانندگان و آموزگاران مهرانگیز اسماعیل مهرانگیزها فعالانه اشتراک کرده صاحب جای سوم شدن و برای اینو ما یک میزی یعنی برای درس تیاری توفیق کرده. همین وقت هم خیلی فعال باشید. در این آزمون فرزندان من اسماعیل مهرانگیز و اسماعیل فرهناز اشتراک کردند. آنها همین قصه های خودشونه خیلی فکر کردند و همان قصه بهترین جالبترین حیات خودشان را نوشتند، جای گرفتند و من خیلی خرسندم که این گونه آزمون ها شده ایستاده است. این گونه آزمون ها برای بلند برداشتن سویه دانشی خواننده ها، جهانبینی آنها خیلی کمک کلان میرساند و این چنین ذوق و شوق آنها را نسبت به آموختن، نسبت به ایجاد کردن خیلی هم زیاد میکند که این گونه آزمون ها خیلی بهتر میشد اگر به زیادتر میشد و ما خیلی هم خرسند میشدیم. فرزندان ما اشتراک میکردن و همه وقت کوشش میکردن که در جای اول باشند. خرسند میشم که در این آزمون اشتراک کردم. من میخواهم که باز دیگر همسنفان هم نیز به آزمون ها رفته فعالانه اشتراک نمایند. برای اشتراک در آزمون قصه جالبی حیات من به محبوبه برهان‌الدین و توفیق کرده میشود. یعنی محبوبه خان و یک نفر اخوی مکتب شما دکتر فعال نوربانو با جانو اشتراک گرفتن. اگر فعال اشتراک کنید درس‌های نفس کنید برای بچه تشکر زیاد. ما افتخار داریم که چنین شاگردان را پرورش کرده ایستادیم، تربیت نموده ایستادیم و شما نیز برای همیشه تشریف آوردنتان، قدردانی کردنتان، خواننده های ما را باز هم روح بلند نمودنتان، در آینده در دیگر آزمون ها برای اشتراک نمودنشان البته برای اینها یک شوق و هوس پیدا کردنتان تشکر. من در آزمون اشتراک کرده دویم جا را گرفتم و من خرسندم که در آزمون من اشتراک کرده صاحب پلانشت شدم و من بسیار میخوام که در تئاتر آزمون ها بسیار شوند. برگزاری چنین آزمون ها برای خوانندگان خیلی اهمیت کلان دارد. این آزمون ها میتواند مهارت و استعداد آنها را صیقل دهد، قابلیت فکری آنها را انکشاف دهد و همچنین
як барои бароманду барои камолоти онҳо хеле мусоидат мекунад. баъд ман инро фаҳмидаму ба модарам омада гуфтам. модарам гуфтанд ба худат боварӣ куну ба ин озмун иштирок кун гуфтанд. мо бо модарам ин қиссаро навистему ба театри шаҳри Конибодон яъне ба Туҳфа Фозилова бурдему додем. ба ман театр маъқул аст. ман ҳама спектаклёшо дидагӣ, ҳама озмуношанда иштирок кардагӣ. ҳами озмун фаҳмидам ки бача худаш фаҳмад ки чӣ хел кара фикри худашо навистанаш дар кор. ҳар гуна озмун барои ташаккули ҳам ҷаҳонбинӣ, ҳам маҳорату малака ва суханронӣ ва дар ҳаёти ҷамъиятии кӯдакон ёрӣ мерасонад. хуб мешуд ки дар оянда чунин озмунҳо гузаронида шаванд ва маҳорати худро хонандагон ва бачагон дар сину соли гуногун нишон диҳанд. театри давлатии драмаи мусиқӣ ба номи Туҳфа Фозилова сипоснома барои иштирок дар озмуни қиссаи ҷолиби ҳаёти ман ба Суғдиёна Нӯмонова. мо ҳама каса табрик мекунем. ман боварӣ комил дорам ки ҳоли ояндаваям озмунҳо бисёр мешавад шаҳрба бо анамихел Суғдиёна ва ҳамаи шумоён фаъолона иштирок мекунтуну соҳиби тӯҳфаҳои хотирмон мегардунанд. табрик мекунем. ҷои аввал дар ин озмун Фарангиз Умарова ишғол кардагӣ ва ҷои аввал мо маълим як компютер тӯҳфа мекардагӣ. барои ҳамин театр қабул карда Фарангизҳо хона бурда фақат дарсхонӣ ва истифода мебаред. умеддорам ки ин чиз дар рушди умумии шумо всё тақдири хуб мерасонад. Я очень рада, и мои чувства наполнены любовью. У меня никогда не было компьютера, вот я теперь получила компьютер и получила первое место. Ба фикри ман албатта ба озмун вақте ки онҳо иштирок мекунанд, албатта тарбияи зебопарастии онҳо, маърифатнокии онҳо, тарбияи ахлоқии онҳо ва албатта таъсири калон мерасонад. чунки дар ҳангоми анамин озмунба омодагӣ дидан, тайёрӣ дидан, онҳо якчанд аз машаққатҳо мегузаранд, меҳнат мекунанд. албатта натиҷаи озмун ин ҷиҳатҳои мусбит дорад. озмун дар ҳамкорӣ бо радиои Канд FM ва дастгирии дафтари Швейтсария оид ба ҳамкорӣ дар Тоҷикистон роҳандозӣ мешавад. театри Конибодон ҳамроҳ рушд мекунем.